آ وے چھوہرا ڳلے، کیݙے مر ڳئیں؟ نامرادا کوئی حقہ پلوا ونڄ، سویر دا میݙا چیتا پھردا پئے۔ ابا، میں تاں تریجھا ݙینہوار ہے منگیندی دے غم اچ پیاں تھیاں۔ تے میکوں کم ݙسوائی تاں تیݙے ہاں دے ٻارے کر سٹیساں۔ وے گندا نپیڑیا ہویا ڈبہ، اے غیرت ہوں ویلے ݙکھالے ہا تاں او کراچی نہ ٹپی ویندی ہووے ہا۔ اچھا ڳل ݙیکھ ہاں، او کون آندا پئے؟ ابا، اتھاں تیزری لایا کھڑے۔ وے نامرادا، تیݙے ہتھ بندوق ہے نا، ونڄݨ ݙیویسی؟ ابا، جے بندوق چک پئی، اے اساں ݙوہیں کوں ماری ویسی۔ وے گندی گڑی بھیݙ، میں عزرائیل کینمی، تھریشر آلا۔ ہیں سئیں، کیویں آوݨیاں جاوݨیاں تھین؟ سئیں، میں تھریشر واسطے مزدوریں دا پتہ کرݨ آیا۔ ہا، اے کمپیناں میݙے پتر کھڑے نہیں، اے ایویں ولوڑ کڈھ گھندن، اللہ دا بندہ۔ مربے دے مربے چا گھندن، ذرا ہی چابا نہیں کریندے، چنڳی جاہ تے آ ڳئیں۔ ابا، میکوں لڳدا تساں ݙوہیں ہکی ایمبولینس لڑکدو۔ میݙی منگیندی ولوا، ولا دی اڄ ولوا۔ وے برباد تھیویں، ایکوں تے تلے کر، اے خالی چھٹکی ویندی ہے۔ منگیندی تے تیݙی ولوینداں، لیکن میݙی ہک شرط ہے، اے تھریشر آلا آیا ٻیٹھے، ایندے کٹھے رلیا ونڄ، پتھ داݨے دی کما تے آ، منگیندی تیݙی آ ویسی، میݙے ذمے تھی ڳئی۔ ابا، تیݙا سر ایویں جیویں تھریشر چابا کریندی پئی ہووے۔ میکوں توں کوڑ مریندا پئیں۔ میݙی منگیندی ولوا، اڄ اڄ ولوا۔ وے نامرادا، کوئی نرا نرایا چبل ایں۔ آ وے چھوہرا، اے نامراد ہتھ کیتی کھڑے۔ آ ہاں ذرا ایندے ڳٹے کر سٹاں۔ اے ذلیل نہ تاں حقی چھوڑ ݙیوے میݙے سر اچ۔ ہل، اتھاں تے بھیجے دے قریب بندوخاں چلدیاں پئن۔ ادا، تساں مک مکا کر گھنو، میں 2 منٹ اچ آیا۔ جی ابا، وت کیا موت پئے ڳئی؟ وے برباد تھیویں، رینچ جیݙے ہتھ چئی ودیں، تیکوں تمیز کینی جو ٻیلی ذرا پہلے بریک چا ماراں۔ ابا، تیں میکوں سݙیا اینجھے طریقے نال ہے، میکوں لڳے تیکوں عزرائیل لڑکئی ویندے۔ تہوں تے میں جلدی کیتی آیا۔ وے ٹکی کدوں آ، وے لمبا کدوں آ۔ میݙی منگیندی ولوا ابا، نہ تاں میں تیݙی کھوپڑی اݙا ݙیساں اڄ۔ ادا، اڄ ابے دی جو ترسدی کر ہا، اے مرسی تاں اساں کار گھنسوں۔ آ وے چھوہرا، اور تے آ ہاں۔ موٹر سائیکل چلا چلا میکوں لڳدے ایندے دماغ کوں وی ٹل پئے ڳئے۔ اے وت کاراں ماء دے ستری کھڑے۔ توں ایویں کر، تیکوں تاں میں لکھ کھن دی بنگالݨ گھنوا ݙینداں۔ اے جری جھلی پئی ونڄݨ ݙے ایندے سر تے۔ وے گندا چار پلے والا ٹائر آ، ایں بندوق نال توں صرف ابے کوں ݙرا سڳدیں۔ اگر میکوں مارݨے تاں وات ڳٹا پا تے مار۔ اے گندی کسان سگریٹ دی منہ والا، تیکوں مارݨ واسطے ڳٹے دی ضرورت نہیں ہے۔ تیرے اتے میں تھک چا سٹاں، توں مویا ویسیں۔